بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. كريستوس تنسى موتان بأبي هايلو سلطان أسرو لسيطان أغازو لعدام سلام إميزيس كون فسها وسلام بتنسايو تنساينا زأوجلنا بقويتانا بمدحانيتنا بإيسوس كريستوس فصم سلام خمي تصعنحو خمي تخونو سلام اجزي آبهير مسخلاتكم يخون استفلالي عالم خوينكم ازي منفساو چانال ازي اتكتاتلو سدرا اجزي آبهير ازي فيديو زي ناب خلوم انت كبتصح شير جبروه እዚ ቪድዮ እዚ ንስኻትኩም ተመልከቱን ተለኹም ድማ ብላይክ ጀምርዎ እንኳዕ ቤትና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ዝተወለደትሉ ዕለት ጉንበት ሓደ ብሰላም አብጽሕኩም አብጽሕና ቤትና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ዝተወለደትሉ ዕለት በኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን በዓውይ ድምቀት ድማ ነኽብሮ ኢና ለምንታይ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ናይ ቤትና ናይ ቅድስተ ቅዱሳን ናይ ድንግል ማርያም በዓለ ልደት በዓውይ ድምቀት ብዝማሬ በምስጋና ታኽብሮ ዝብል ክንመሃሪና መላኽና ቅዱስ እግዚአብሔር ኣብ ነገራትና ሁሉ እናኣተወ نهيوتنا زتقم نعنا زربح قالو نكمهرنا ناتو قدوس فقاد يخونلنا يوم في السها كونه بأنت لدتا لماريام زيز تناغرو ليقو قدوس ياريديو بدنجل ماريام لدت لم عنتي حقوس خونه إلو بزماريو أمسجين يو بأرثوذكساوي توحدو بيت كريستيان قنبت حدا نايم بيتنا نايك قدست دنجل مريم لدت زخبرلو علتيو زعلت زي قدوس إفريم بوداسي مريم نايم مكحيتنا زودي ناي نصحنا مسرت زبلا ولادي أملاك دنجل مريم زتولدتلو إيو نبي እግዚአብሔር ኢሳይያስ ድንግል ትጸንስ ወድድማ ትወልድሉ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 7 ቁጥር 14 ትንቢት ዝተናገረላ እዛ ድንግል እዚኣ ብዝዕለት እዚ ተወለደት እዛ ዕለት እዚኣ لب عملاك كبور داويت بورقي لبسي تغونا صيفا نغستي بيمان تقوميلو مزمور 44 قطر 9 زتناغرلا نغستي استرخبتلا علتيا قدوس يوحنس ابرايو صحي تغونا صيفا ورح دما رقيصا أسرت خلته أكليل خواخبتيا برئسا زلو وايلو أبراي يوحنس معرف عسرت خلته قطره إسراي هادي إلو زمسكر الله ناي برهان عدو دنجل مريم زتولدت اللو ألتيو ناي دنجل مريم لدت كنناغر انتلنا خماي فساسي بدنجت سويلو زتفصم أيخوني أقدمهم نبيات بتنبيت بمثالي براي دك سبات دحنت زصبيو زنبرو قدوسان ببزوح ملكعو جليصهم معيو تبع ملاك داويت دنجل مريم لدت بتنبيت كناغر انتلو مسارتاتها أستعدبار قدوسان مسارتا عبز تقدسو انباتات يوم يبلنا
مزمور 86 وصر حدكنا نببن تلنا زيابهر ناي زمارين ناي تنبيتن صقا زبزحلو كبور داويت سلام بيتنا سلا دنجل ماريام سرو لدت أقدمو بمنفس قدوس منصرنت تغليصلو مسرتاتها وسط أدبار قدوسان مسرتها استقدسو أكرانات يوم انباتات يوم بمبال بتنبيت تناكريو زتقدسو انباتات وي ماكران زبلو نايم بيتنا سرو لدت كاب بيت منغستن كاب بيت كنتن كاب زخونو كاب زتقدسو كاب إياقيمنا كاب حنا ناي مخانو نجر كملكتن تلويو زي تنبيت حقنيا تنبيت مخانو نايم بيتنا ناي تولد حرق دما أبوتاتنا ليقاونتي كسمع معون تلو نايم بيتنا مريم تولدي بابوا كاو نغوس كاو داويت وغن بعد آدما كاو كهانو كاو عارون وغن ناي أبو عاصم إياقيم ناي عدي عاصم دمهانا نابلت بيت كريستيان تمهرنا سلازي لب عملاك داويت مسرتا كاب زتقدسو أكرانات يوميلو زتناغر بزي ملكي عزيو نبيو إساياس دما سلا دنجل مريم كناغر انتلو خمزي إزبل توص بتر امسرويسي ويعرق صقي منها كاب اسي غندي ويم سور بتري وص أنبا دما كاب أي وص إيو زبلنا أو تنبيت إساياس معراف 11 قصر 1 زيك على زي تناغره كافتوم عبيت نبيات نبلوم حد زخونه نبيو إساياسيو طبابن فلطتن بزغلص سلازمص نجر تنبيت بزاناغر بمنفس قدوس تمريحو نايم بيتنا ناي قدس دنجل ماريام لدت كاب نجده اسي خمزخون نسا صقي ويم عنببا زتبحاله أكالاوي قال كريستوس بهتوم دنجلنا صنيسا بهتوم دنجلنا خم تولد تغليصلو توص بتر امسرويسي ويعرق صقي منها إلو تنبيت تناغيرو نيرويو بتر كاب اسي بتري وص بتر تبحالت نسايا زا كاب اسي زرئت وص بتريز تبحالت زتولدت اللودما بلمعنتي قنبت حديو سلازي أورثوذكساوي توحدو بيت كريستيان دما بعاوي دمقت دما تبعال تخبرو إيا بفلاي نيكو قدوس إفريم ناي نبيو إساياس كاب اسي قندي بتري وص زبله ليقو دما كمسجن انتلو بخمز ملكعيو مستيرو صبقتي رقبي مريم او دسي بلخي كاب اسي قندي ويم سورز ترخبخي معازا خدما صبق زخونه انببا نسخ إخي بمبال أودا سي مريم أمسجين وايو ليقو قدوس إفريم نبيتنا عن دنجل مريم بزملك عزن دحرم مسجينوا بابوتات خيمتك دقي تولدو الخي تباهيلو لبا عملاك داويت خمز زمرو كلو نحنا وين بابوتاتنا اجريز تولدنا دقينا مو ندنجل مريم نمسجنا عينا قنبت حدا ناي زماري علتيو قنبت حدا ناي وداسي علتيو اما عملاك ولاديت عملاك دنجل مريم زتولدت اللو علتيو طبيو سلمون ونسل دنجل مريم كناغر انتلو بتنبيت منصر خمزينا بلئي زناغر نئيم ليبانوس مرعات نئيم ليبانوس
او مرعات كاب ليبانوس ناباين عنا بلئيو ام مهلي ز سلمون معراف 4 قصر شمون تزناغر بأرثوذكساوي توحيد بيت كريستيان مصاحفت مسرت نايم بيتنا ناي دنگل ماريام ناي تولد بوتا ليبانوس ابستبحال امبا حغريو بليبانوس سلامخانو دما قديمو طبيبو سلومين تناغيرو يو بيتنا دنگل ماريام خم تولد طرح يخوني أبوتاتنا بتنبيت منصر منفس قدوس غليصلوم زتناغرو اتولدلو بوتاون يوم تناغيروم إذا خمه دنق وجناتي إذا عدوزي تولد يايلوم طرح يخوني تنبيت تناغيروم اتولدلو بوتا أبي مخانون يوم إذا ما بوتات زيوم تناغيروم عبليبانوس خم تولد محلي ز سلمون معراف 4 قصر شمون تدما ينغرنا يردئنا عيو بفلاي طبيب سلمون محلي ز سلمون معراف 4 قصر شمون كاب ليبانوس مساينعي مرعاتي كاب ليبانوس مساينعي كاب رئسي امنانن كاب رئسي سينارن هيرمونن كاب محدر عنابسن كاب اكران أنابرن تأمتين نابلئيو زميرو أتمرعاتين نابل زصوع زلو نمبيتنا عن قدوسان ندنجل مارياميو كابل ليبانوس نعين نابل كابل ليبانوس نعي أبل ليبانوس خمتول دنجل مارياميو زناغر زلو سلازين بيتنا قدوسان دنجل ماريام خم تولدت راح زي خناس تولد اللبوتاون تناغيروم يوم ليك عونتون ببزوح ميستر زي يمسترو يوم إثيوبياوي كيرلوس يلنا نصوعو ناي نغر ماريام ليك زخونه أبا جيورغيس زغاسيچا سلام بيتنا سلا دنگل ماريام اب ليبانوس امبا خم تولد أقدمو سلمون استناغرو قال مفصامو كغلص انتلو ناي انابست ولاد بلخوخي سلمون خمزيلو خمز تناغر او مرعات كاب ليبانوس امبانعي كاب انبسا غدغاد وصي خنعي كافتوم صبقات نجدنت استلعله كاب زمكح وجني ناي مولاد خي زينا بتعامي غرومي إلو أمستيرو سلازين بيتنا قدوسان دنجل ماريام تنبيتو كفصمن تلو غنبت حدا قدم لدته كريستوس عامته مرت قدم مئتاو قدم 15 عامت بيتنا قدوسان دنجل ماريام اب ليبانوس امبا توليدايا غنبت حدا ب15 عمت عالم قدم لدته كريستوس اب ليبانوس امبايا امبيتنا قدوسان دنجل ماريام توليدا مالتيو سلازي امبيتنا قدوسان دنجل ماريام اب ليبانوس امبا نمنتايا توليدا كنبل نخئلينا بيتنا قدوسان دنجل ماريام هنا مسنستا بحق ديها الناس أنيسايلا نيهانا خبدا كتنخ أنتلا عينا زبرهت سبيتن لا نعربا ناس ودي زخونة عينو بمبرهو سامي ناس تبهال نايتقليق ودو زخونة دما كامو تلعيلو يو عيود دما بقناعات تلعيلهم سلزي نبرو هناني ياك امن ناب ليبانوس امبا خيدوم ملاكو قدوس جبريل دما نياك ام تغليصو سلازي نغرو بيت كريستيان مصايفتي يردو يم سلازيم بيتنا قدوسان دنگل ماريام اب ليبانوس امبال تولدتلو مخنيات ايهود بمنقنينت تلعيلوم كقتلوا يدليو سلازي نبرو يو نام بيتنا قدوسان دنگل ماريام اب ليبانوس امبا خم تولد كاب اسيدما بتري
ድንግል ማርያም ሃምቱ ወፅእ ተናጊሮም አረዲኦምና እዮም ማለት እዩ خالي سلادينا ቅዱሳን ድንግል ማርያም رأي ምሳሌ ምን እዩ ትንቢት ጥራሕ ይኾነይ رأي ምሳሌ ምን እዩ ማለት እዩ بفلاي ናይ ድንግል ማርያም መበል ሸውዓይ ትውልዲ ናብ ድሕሪት ክንቆጽር እንተለና ቴክታና ጴጥሪቃ እዮም ልበሃሉ ቴክታና ጴጥሪቃ ተባሂሎም ይጽውዑ ቴክታና ጴጥሪቃ ታሪኮም ክናነብብ እንተለና ብቅዱስና ዝነበሩ መኻናት እዮም ዝገርም ነገር እዩ ሃፋትም እዮም after ዘመን እሱ ዝነበሩ በዓል ጸጋታት እዮም ኮይኑ ግና ውላድ ዘይነበሮም መኻናት እዮም ብቅዱስና ግን ዝነበሩ ሰባት እዮም ከመይ ዝበለ ትዕድልቲ እዩ ወገናተይ ቴክታ በዓል ጸጋ እዩ ጴጥሪቃውን ከምኡ ነገር ግን ውላድ ይብሎምን ሃፍቶም ሒዞም በዓል ጸጋታት ኮይኖም ዘውሩስዎ ውላድ የነበሮም መኻናት ኮይኖም ድማ እናጉረምረሙ ኣብ ልዕሊ እግዚአብሔር የነበሩን በቅድስና ኮይኖም አምላኾም ቅዱስ እግዚአብሔር እናመስገኑ ዝነበሩ እዮም ቴክታና ጴጥሪቃ በቅድስና መንገድ ዝኸዱ በፈሪሃ እግዚአብሔር መንገድ ዝኸዱ እዮም ቴክታና ጴጥሪቃ ስኸይ ስለዘይትወልዲ ስኻ ስለዘይትወልድ ንፋታሕ ዘይበሉ በቅድስና እግዚአብሔር ወላድ እስካብ ዝህቦም ዝተጸበዩ እዮም ቴክታና ጴጥሪቃ ኣብ ዘመንና ኮ ብዙሕ ነገር እኮ ኢና ንርኢ ስኻ ስለዘይትወልዲ ኢሉ ናብ ኻሊእ ዝኸዱ እኮ ብዙሕ እዩ እግዚአብሔር ዘይልምን እግዚአብሔር ዘይጽበይ ችኩል ዝኾነ ትውልድ እኮ ብዙሕ እዩ አረና ወለደ ገንዘብ እንድሕር ሃልይዎ ንእሽተይ ነገርስ ኻሊእቱ ውሽማ ዝለምድ ብዙሕ ወገናተይ ስለዚህ ምስትውዓል የድሊ ውላድ እኳ ተለይሃለዎም ቴክታና ጴጥሪቃ እግዚአብሔር ዕለት ኣብ መቅደሱና ኸዱ ዝለምኑ ሰባት እዮም ነይሮም ሃፍት እኳ እንተነበሮም ናይ ሃፍቶም መግለጺ ዝገርመኩም ንከፍቶም አምባር እናስርሑ በወርቂ በአልማዝ ኣብ እግሮም እዮም ዝኣስሩሎም ነይሮም ወላድ ስለዘይብሎም ንእንስሳቶም እዮም በወርቂ ዘሸብርቅዎም ነይሮም ዞም ሰባት እዚኦም ወላድ ስለዘይብሎም ግን ንፋታሕ ይበሉን ሓደ ዝገበረና እግዚአብሔር እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር ፍቃድ ንሕተትና በሉ እዮም ዕለት ዝልምኑ ነይሮም بهوت زمننا نجزيابير فقد نحتت دنخون زيابير زنجر زجبر لنا بفصوم تحتنا خوينا نعملنا نجزيابير نحتو دنخون سلازي مستوعل يدلي مخانات كوان تخونا ولا رزب እግዚአብሔር يو إن استوصي دنا زكرياس ቅዱስ ዮሐንስ ኣብ ቅዱስ ሉቃስ መጽሐፍ ወንጌላዊ ምዕራፍ 1 ክና ነብብ እንተለና ኸመይ ዱ ተወሊዱ ለመላሜ ነገራ ሁሉ ምስተረቀ 70 ዓመት ብልዕሊኡ ምስ ገበረት እኮ ያ ኤልሳቤጥ ዮሐንስ ወሊዳት ወገናተይ ንመጥምቆ ስለዚህ ነስተውዕል እግዚአብሔር እንተደንጎይ እኳ ዝቅድሞ ማንም የለይ ስለዚህ በተስፋ ነጸበዮ መኻንነት ምኽንያትና ገበርና ሓዳርና ክንብትን አይግብእና በተስፋ ነመን ምጽባይ ንግዛብሔር ሃና ሙለ ሳሙኤል እንታይላዲያ ተናጊራ እግዚአብሔር ዝገበረላ ነገር ኣብ መጽሐፈ ሳሙኤል ተዘምር ተላን ታይዲያ ኢላ ነወላድ ንመኻን ወላድ ዝገበረ እግዚአብሔር ምዃኑ እኮ በዓዊ ድምጽ እኮ ተናጊራ ጸሎት ይሰምዐኑ ንሱ እዩ ካፍት ዘመን እሱ ዝነበሩ ሰባት ብላዕሉ ዝኾነ ወላድ እኮ እግዚአብሔር እዩ አቆዩ መኻንነት አሪኡ ስለጸለይት ስለዝበኸይ ናብኡን ስለስተጸገረት ስለዚህ ዞም የዋሃን ዝኾነ በቅድስና ዝነበሩ ሃፋትም ቴክታና ጴጥሪቃ ነይሮም ጻዕዳ ቢተይ ካብ ናቶም ደንበ ውጽአ ኻሊእት ክትወልድ እንተላ ተመልከቱ ና እዝራእይ እዚ 6 ሻዕ ኮን እንተሎ ተመልኪቶም
በበልሻልሻይ ወርሒ ትውለድ እንተላ ወርሒ ድማ ፀሓይ ክትወልድ እንተላ ረአዩ መፈክረ ህልም ወይም ሕልሚ ናብ ዝፈትሕ ሊቅ ድማ ኸዱ ንሱ ድማ ብጣዕሚ ዓበይቲ ዝኾኑ ደቂ ክትወልዱ ኢኹም እታ ወርሒ ካብ ፍጡራን ብላዕሊ ዝኾነት ውላድ እዩ ናይ ፀሓይ ነገር ግን የተገለጸለይ ከም ነብይ ከም ንጉስ ዝበለ ክኾን እዩ ኢሉ ተናገረ ግዜ እውን ይተርጉሞ ኢሎም ናብ ገዝኦም ድማ ኸዱ ናብ ገዝኦም ምስ ኸዱ ድማ ድሕሪ ተወሰነ ግዜ ወለዱ ስማ ድማ ከውፁላ እንተለው ሄሚኤን ኢሎም ኣውፁላ ትርጉሙ ረከብኩ ስእለትየ ማለት እዩ ረከብኩ ትምኒትየ ስእለተይ ረከብኩ ትምኒተይ ረከብኩ ማለት እዩ ሄሚኤን ኢሎም ኣውፁላ ሄሚኤን ድማ ዴርዳን ወለደት ዴርዳን ቶናን ሲካራ ሄርሜላ ድማ ሃና ወለደት ሃና ድማ ንኣካለ መጠን ምስ በፅሐት ካብ ቤተ ይሁዳ ንዝተወለደ የዋህ ደግን ዝኾነ ኢያቄም ድማ ኣመርዐዋ ሃናና ኢያቄም ድማ ብሓደ ክነብሩ እንተለው ድኻታት እዮም ነይሮም ኣብ ልዕሊ ድኽነቶም ድማ ውላድ ይነበሮም ናን ዘመናት يحزنو نبرو أبوتاتهم قدمي شوعت تولد زنبرو قدمي زنبرو هافاتم يوم نيروم اتهافتي اترستي ناب يبصحي أنا دخان برت إياك إمون خمو دي أم تأمر مريم كنا نببنت لنا تغيرو خدان وني نبراي كم غورو بيتنا تلك حتيا كي تخد زي أنا يزموت خدانيو كابع كاب زلك حنا بلت زلت خدان حسبت حنا تخد زنبرت بزحات عم مندر زنبر عدم استرقمهم سلزخونهم يو زي عبهر ولاد زي هابكم النابلو يناقروهم نبرو وقناتينا سبعة تصرف خبيديو ولاد زي بالخان نهالخا مخان يلو سبك تصرفك كان تلو انداينا يوشتغام لقود خبيديو وقناتي صرفهم حديقنا جن نبعتنا نابق زي عبهر نبتن سو نزل منو كابتن فاسنا بالعلي قربح يمو نابقو قريبنا نماخرو نقرات خلق فتح زخيلها بوئيو عنا وين من خالي فتح الله زخيل قداي سلازي بالله ناب عمل الله خانا بقزي عبير بيت مقدس خيدا بخيت نمن تايخا ولاد زي تبني نمن تايخا سمس حقة قبرني بنا كستيان تلوا بحادك كمان تلوا إذا بقل زي عزي تولد زترقمتي بلاني ولاد باقوي تاي هابني أنا ونيخا فترتي نابلت بيت مقدس خيدا تبكي نبرت هن إياك إمون خمو زي عبير دبا صلوتهم صلوتهم سميعوا دما حلمي رأي دما تملكتو صعدا رقبي شوعت سمايات سنتقا مسيحا بما يسأنيك تحدر انت اللي رأخو بلت حنا إياك إم دما تناقرتو صلوتهم كبزح انت اللي يوز حلمزي رئوهم زرعيتو صعدا رقبي مسيحا برئسا تقميتا كابرئسا وريدا دما بإذنا قيرا ما هسأنها كدك سنت اللي اعتملكيتا أي زرعي زميستر دما رقب زتبهالت ام بيتنا قدس دنجل مريم يا اتارقب صعدا خمز خونت كله دنجل مريم نصهنا وقدسنا زلعالماو دنجلنا زتقسيو صعدا رقب مسيا ابرئسي تقميطا كابرئسي وريدا دما باذني عتيا ماصني دقيسا بلت زي دما بسراته جبريل بإذنا سميعا بجبر منفس قدوس عملاك تسقنس نسيت رقب استبحالت ام بيتنا دنجل مريم خم تولد
ክርድአና እንተለዩ ሓና ጥራሕ ይኹንቲ ሕልሚ ሪኣ ኢያቄም እውን ሕልሚ ርእዩ እዩ ካብ 7 ሰማያት ጻዕዳ ኦፍ ወይም ጻዕዳ ዒፍ ወሪዱ ኣብ ርእሰይ ክቕመጥ እንተሎ ረኣኹ በለ ተመሳሳሊ ዝኾነ ሕልሚ እዩ ኢያቄም እውን ርእዩ ንሓና ድማ እሱ ነገራ 7 ሰማያት ከም መገረጃ ተገሊጾም ካብ ሰማይ ጻዕዳ ዒፍ ወሪዱ ኣብ ርእሰይ ክቕመጥ እንተሎ ተመልከትኩ በለ ናይዚ ራእይ ምስጢር ድማ ኦፍ ዝተባሃለ አካላዊ ቃል ኢየሱስ ክርስቶስ እንትኾን ጻዕዳነቱ ንጹህ ባህሪው ኢያቄም ካብ ላዕሊ ወሪዱ ብርእሰይ ክቕመጥ እንተሎ ረኣኹ ከም ዝበለ ኩሉ ናይ ኢያቄም ባህሪ ከም ዝገብር ዘጥይቕ እዩ 7 ሰማያት ዝተባሃሉ ድማ ናይ ጎይታ ልዩ ባህሪኡ ምልአቱ ስፍሃቱ ርቀቱ ልዕልንኡ እበዩ መንግስቱ እዮም ናዝ ሕልም ዝረአዩ እዚ ሕልም እዚ ምስ ረአዩ ብሓደ ንድቅስ ይበሉ ጸሎት እዮም ገይሮም ፍቃድ እግዚአብሔር ንክኾን ኣቀዲሞም እውን ናብ ቤተ እግዚአብሔር ክኸዱ እንተለው ወዲ ተወሊድና ቤትካ ኣብ ገዛኻ ንከግልግል ንክቅድስ ንከግልግለካ ጓል ተኮይና እውን ኣብ ገዛኻ ንክተግልግል ንዓኻ ኢና ንበካ ኢሎም ንእግዚአብሔር ተማሕፂኖም ነይሮም ስለዚ ኸዚ እውን ዝረአይ ዝክርኢ እንተለው 7 መዓልቲ ጸሎት ገይሮም ነሓሰ ሓደ እዮም ርእዮ ሓምለ 30 እዮም ርእዮሞ ነሓሰ 7 ድማ አዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ተጸኒሳ ማለት እዩ ጉንበት ሓደ ተወሊዳ ቤትና ቅድስተ ቅዱሳን ድንግል ና አዴትና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ትንቢት ጥራሕ ለይኾነስ ምሳሌ ራእይም ነይሩ እዩ ማለት ነይሩ እዩ ና ሊቃውንት በብዙሕ መልክዕ እዮም ብፍላይ ለቤትና ለድንግል ማርያም ክገልጽዋ እንተሎ በብዙሕ መልክዑ እዮም ዝገልጽዋ ና ሐዲስ ኪዳን ሊቃውንቲ ትንቢተ ነቢያት ከምኡውን ወንጌል ሓደ ብምግባር ናምቤትና ናይ ድንግል ማርያም ልደት የምስጥርዎ እዮም አምስጢሮም እውን የምስግንዋ እዮም ንብዙሓት እውን የምህሩ እዮም ማርያም ካብ ጥንቲ ጀሚሩ በአዳም ባህሪ ውሽጢ ከም ጻዕዳ ዕንቁ ተብርህ ኢሉ ቅዱስ ያሬድ ተናጊሩ እዩ ቅዱስ ያሬድ ሰለም ቤትና ድንግል ማርያም ልደት ክናገር እንተሎ ማርያም ስተታቱም ተካቱ ስተከርሱ ለአዳም ከመ ባህሪ ጻዕዳ ማርያም ግን ካብ ጥንቲ ጀሚሩ በአዳም ባህሪ ውሽጢ ከም ጻዕዳ ዕንቁ ተብርህ በመባል ብኡ ብዝፈረሰ ዓለም ብንጽህና በቅድስና በድንግልና እና ብርህት ከም ዝነበረት ደሓር ድማ ናይ ዓለም ብርሃን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ሙላዳ አምስጢሩ ተናጊሩ እዩ በመውሳኹውን ስለ ድንግል ማርያም ስርወ ልደት ክናገር እንተሎ እንተ በምድር ሰራዊሃ ወበሰማይኒ አይጹቂሃ ሐረገ ወይን ሱራ በምድሪ ጫፋ ድማ በሰማይ ዘሎ ናይ ወይኒ ሐረግ በመሃል ዝተወለደትሉ በምድሪ ካብ ዝኸበሩ ሐናና ኢያቄም ከም ዝተወለደት ሰማያዊ ንጉስ ድማ ከም ዝወለደት በሚስጥር ዘሚሩ ብዙውን ሰምን እግዚአብሔርን ዘራኸበት ተንከተመ ማለት መሳልል ማለት እና መዃና ቅዱስ ያሬድ ገሊጹ አምሂሩ ሊቁ አባ ሕርያቆስ እውን ኦ ድንግል በኃጢአት ፍትወት ዝተጸነስኺ ይኾንኺ ብሕጊ ብዝኾነ ሩካቤ ካብ ሐናና ካብ ኢያቄም ዝተወለድኺ እምበር ኢሉ ኣብ ቅዳሴ ማርያም እውን ተናጊሩ እዩ ኣብ ቅዳሴ ማርያም ተናጊሩ ስለዚ ቤትና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ብሕጊ ብሩካቤ ከሐናና ካብ ኢያቄም ነሐሰት 9 ተጸኒሳ ድሕሪ 9 ወርሒ 5 መዓልቲ ድማ ጉንበት ሓደ ታይሆይና ተወሊዳ እያ ነሳ ትጸነስ እንተላ ጀሚሩ መንፈስ ቅዱስ ካብ ጥንት አብሶ ወይም ኦሪጂናል ሲን ንብሎ ሓልዩ ወይ
بيتنا قدسة قدوسان دنجل مريم تمت أبسون يوالنا أين الناقري مال تمت أبسو أينك إذا حلوا من يتتوايلو منفس قدوسي مالتي إذا حلوا منفس قدوسي نزيو نبي እግዚአብሔር ኢሳይያስ ውን በኃጢአት ብስተኸበበ مرجم بزملو عالم وشتي كاب حاتيات كاب بدر رحيقا خام كديون صمر بنصهنا زغلصت نصيت زر مخانا كرد انتلو ناي سراويت حلق اغويتا እግዚአብሔር زر كاب ليقريلنا نيرو هام سودومنا هام غومرا ممثلنا نيرنا يلو اب تنبيته إساياس معراف 1 قطر 19 استناقو خمون طويو سولومون نصهنا بتنبيت منصر ريو كناغر انتلو او فتوتي كل ነገር ክንታዩ ጽቡቅ እዩ ምልኩዕ እዩ ምንም ነውሪ የብልኽን መርዓት او مرعات ካብ ሊባኖስ ንዒና በለ ማህሌ ዘሰሎም ምዕራፍ 4 ካብ ቁጥር 7 ቁጥሪ እስካብ ቁጥር 16 ከና ንብብ እንተለና በንጽህና በቅድስና ዘገይጸት መርገመ ስጋ መርገመ ነፍስ ዘይነኸአ ናይ ድሕነትና ምኽንያት ናይ ንጽህናና መሰረት ናይ ሰብ ባህሪ ምስ እግዚአብሔር ባህሪ ንክዋሃድ ምኽንያት ዝኾነት ንጽሂቲ ናይ መርዓ ገዛ ድንግል ማርያም ኣብ ሊባኖስ ናይ ሙላዳ ነገር አቅዲሙ ነጊርና እዩ ጠቢቡ ሰለሞን ውን ናይዚ ቅዱስ እንድርያስ ዝበሃሉውን ስላዴና ድንግል ማርያም ክናገር እንተሎ ናይ ቀርጤሱ ቅዱስ እንድርያስ ተናገር እንተሎ ከምዚ ይዝብል እዛ ዓለት እዚኣ ዓውይ ህንጻ ዝተሃነጸላ ፍጡር ናይ ፈጣሪ መሕደሪ ንምዃን ዝተዳለወላ ዕለት እያ ብምባል ይነግረና የረድእና እዚ በዓል እዚ ይዝብል بحديث كيدان ببولي كيدان مأخل مراخبي إيو مثاليون حقي عرقيت بحديث كيدان وين بحديث قال كيدان تتكأ فطرتات كله بحاجوسي يزمرو نايزم عالت زدستا نايزم عالت زدستا يخفلنا إذا علت زيبل ጎይታ መቅደሱ ዝሰርሕሉ ዕለት እዩ ናይ ዝዕለት እዚ ዓውይ ህንጻ ዝተሃነጸሉ ፍጡር ናይ ፈጣሪ መሕደሪ ንምዃን ዝተዳለወሉ ዕለት እዩ ብምባል ገሊጽዎ ከመይ ደስ ዝብል ቃል እዩ ጎይታ ዝዕለት እዚ ጎይታ መቅደሱ ዝሰርሕሉ ዕለት እዩ ይዝብል ስለዚ ዝዕለት እዚ ናይ ልዑል መሕደሪ መቅደስ ተሰርሕሉ ዕለት ብምዃኑ ኩልና እንታይ ንገብሮ ማለት እዩ ነኽብሮ ማለት بزعلت زي يوم في السها كون بأنت لدت على مريم أي دنجر مريم لدت لما عنت يون نابلنا بحاجوس انتي نجبر نزمر مال ناي تمرتنا رأسون زي مالت سلازي مقدس تهانس قالو علت سلاز خونه بحاجوس انتي نجبر نزمر مالت ناي لعل محدر زخونت عديو قدست قدوسان دنجل مريم استولدت له علتيو مالتي علتيو أننا ياكمون مسولدوا مبل شامناي معلتي مريم يلوم شوم عوص يوم لا مريم يلوم شوم عوص يوم لا سلازي نايم بيتنا ناي قدوسان دنجل مريم زبعال زي كنا خبر انتلنا بحاجوسنا كنا خبرو زقبنا دسنا بلنا بحاجوس كنا خبرو يقبنا بمولادو بزحات الدس يبلوم تباهيلوكو سلك قدوس يوحنس كو تنغيرو يو ابلقاس وانجيل معراف 1 قطر 14 بمولادو بزحات الدس يبلوم يو تباهيلو تنغيرو دنجل مريم دما كاو قدوس يوحنس تبلص يا ابي كبره لمريم ام كلهم قدوسان كاب كلهم قدوسان ناي دنجل مريم خبري يبلص يو كاب قدوس يوحنس خبري بالعلي ناي دنجل مريم خبري يبلص يو وغناتي نقدوس يوحنس بمولادو بزحات دبس يبلم يو تتباهيلو دنجل مريم عدو غويتا عد مدحانيت بمولاداما خمي دس يبلنا وغناتي ناي نبيات تنبيت استفصملا استرعي رعي بغادي استخناونلا ناي بولي كيدان موقعي ناي حديث كيدان مجمري نسايا سلازي لدتان دق سبات كله ناي حاجوس
نايدستا عوي بعال مخانو كنفلطو كنردو يقبل نزيوم سمايان قدوسان كو اهتنا يلمكو صوعوا مايم قدوسنا اريوم نصهنا اريوم تدنيقوم اهتوم نملائكت نبلو كل زيو ناي ملائكت حفتهم نابلنا انناغروكو نزيو وغناتي سلازي بيتنا قدوسان دنجل ماريا مكنيات دينيا ناي دحنتنا مخنياتيا عدينا قدوسان دنجل ماريا سلازي مبرهان قدوسان دنجل ماريا استولدتلو علت سلازخونه ناي حاغوسنا علتيو سلازي بعاوي زماري بحاغوس እናኽብሮ በዓል እዩ ናይ ህይወት ክርስቶስ ነው እሞ አንተ እያ ተወሊዳ ተንሳኤ ህይወት አነ እዩ ዝበለ ጎይታ አዲኡ ብለሞ አንተ እያ ተወሊዳ ሓደ ህፃን ቆልዓ እኳ ኣብ ገዛና ክውለድ ንዕልሊና ንዝምሪና አዶ ጎይታ ናይ ህይወት አዶ ድንግል ማርያም ዝተወለደትሉ ምክንያት ድሂን ንክንድሕን ምክንያት ዝኾነትና تمكه زمدنا يلنا نصوعا عدينا قدوسان دنجل مريم استولدت اللعلت سلازخونه بعاوي دمقات دما از بعال زي كنا خبرو يقبنا كافت بعال السون بركتنا نركبنا وغناتي نايس عديق زخري نبركتيو تباحيلو تنغيريو دينا قدوسان دنجل مريم بعلاكنا خبر انتلنا بركه رديئتون خم نركب فليتنا بعوي دمقت زبعال زي كنا خبرو يقبنا بأرثوذكساوي توحيد بيته كريستيان زبعال زي كنا خبرو انتلنا بتوفيتها مالتيو ጉንበት ሓደ ትኾን እንተሎ ካብ ገዛ ወፂና ጥረምረ ሒዝና ጥቁጥቆ ሒዝና ኢና እዚ በዓል እዚ እናኽብሮ توفيتاوي زخونة مسارات دما النئوي أننا ياكم كهو عيهود نمملات إلهم تسديدهم أبعد بار ليبانوس يوم بيتنا قدوسان دنجل مريم وليدهم كاب جزء موت يوم خدون تلو دما زحزو سنكي ينورومي تقطقون ترمرن ترحيهم حيزهم نير بيت كريستيان ون زو توفيت زب محاز بعال اتبعال كاب جزا وصاي تقطقونا تبلع እዩ ዝኽበር ሓደ ሰባት ግን እዚ ሰበብ እዚ እናገበሩ አምልኮተ ጣዖት ዝፍጽሙ ሰባት ንኤው ንአድባር ሓደ ሻ ጥቁጥቆ ይብትኑ ቡናውን ይረጩ ላኡዩ ማለትዩ ጠስሙውን ይቀው ናይ ከፍት ደሙውን ዘሱስ ሰባት ንኤው እዚ ናይ ጣዖት አምልኮትነት ስርዓት በኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተክርስቲያን حمزل ولا توفيت الناس رعات خمزي بالله كفلت يزقبو سيطان قل نام بيتنا قدوسا دينجل مريم بعال كي خبر ببزوح من قدي زوم نقرات زيوم تقبرو تلو نريوينا زد ما صياف سرحيو لكع زي هنا صياف سرح مخانو كنفلتو كنردو يو زقبنا بعد عملكو يزي بعد عملكو دما كمستعوي بعالسو فلينا مفلات المردع يدلي بيت كريستيان سرعت لنا سرعات النيوة سلازي بتل سرعت لنا سرعات قنع بزخونا من قدي بتوهادو امنت خوينا سرعات كله فسيمنا إنا بعلنا كنا خبر زقبئنا زبعالزي ملاخنا قدوس እግዚአብሔር بمحرز زقومني لنا نايد حنتنا مخنيا زخونا دنجل مريم ون إنا مسجنا بركة نقبل اللبعال يو كهون زقبئو مالتيونا يوم في الساعة كنا بأنت لدت على مريم يلو عملتنا جرو ليكو قدوس ياريد دسنا ولنا نزمرنا مكنيات دين زخونت عدينا قدوسان دنجل مريم نا محرت قال كيدان ستو عدو إنا مسجنا نخورو بعال نكونلنا نا أملاخنا ينا እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይሁንልና أملاخنا ቅዱስ እግዚአብሔር ከም ቤትና ካብ ድንግል ማርያም በረከት ረድኤት ይኽፈለና وسوات ለእግዚአብሔር ወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር